علیکم، میں ہاں تہاݙا غلام مجتبیٰ، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اپݨا وسیب۔ اڄ اساں آئے ودے ہاسے ٻہوں ہی سوہݨی لوکیشن تے، ٻہوں ہی پیاری جگہ تے، اور ٻہوں ہی پیارے پیارے ایکٹر اتھاں موجود ہن تے جیڑھے انٹرنیشنل ایکٹنگ کرن، فلمیں دے وچ ایکٹنگ کر چکے ہن۔ تے کجھ ہی دیر بعد سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی کہ بھائی جان ہوݨی اپݨا شوٹ کریندے ودن۔ ڄلدے ہیں، اساں انہیں کوں ملسوں اور تہاکوں ݙکھیسوں وی سہی۔ تے جیڑھے ساݙے یوٹیوب چینل تے نویں ہن، ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسو اور بیل آئیکن ضرور دبیسو تاکہ ساݙی ہر نیو آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ بھائی جان ہوݨی اپݨا شوٹ کریندے کھڑن، تہاکوں سامݨے نظردے پئے ہوسن، انہیں کول ویندے پئے ہیں، لیکن ٹائم تاں کائنی کہ اساں انہیں نال آ ٻول سڳوں، کیونکہ اپݨی میٹنگ وچ کھڑن، اپݨی شوٹ مکمل کریندے پئے ہن۔ تے انہیں دی ٻہوں ہی اچھی مووی ہے جیو سر اٹھا کے، اوندے وچ بھائی جان ہوݨی ایکٹنگ کیتی ہے، جیندے وچ ہیرو بݨے ہن۔ تے ݙوجھی مووی انہیں دی آندی پئی چھتیس گڑھ، او ہݨ ریلیز تھیوݨی ہے 2020 وچ۔ او ݙیہدے ہیں بھائی جان ہوݨی دا شوٹ۔ خان لالا تہاکوں کجھ آکھݨا چاہندے میرے سوہݨے، سݨو خان لالا کیا آہدا پئے، سݨو، سݨو خان لالے دی۔ علیکم دوستو، کیا حال چال ہیں؟ دوستو، میں تہاݙا اپݨا بھائی محسن خان لالا۔ اے دوستو، میرا اپݨا بھائی ہے، ماشاءاللہ انہاں دا یوٹیوب چینل ٻہوں ہی چنڳا ہے۔ اے ساݙی ہݨ ٹیم دا حصہ ہن، انہاں دے چینل کوں تساں سبسکرائب کرو، انشاءاللہ ٻہوں ہی اچھا اچھا ویڈیو پیسن فیوچر they which. Thank you so much. گھنٹی والا بٹن دبا چھوڑو، مہراں مارو مہراں، جیویں الیکشن والی ڳالھ بݨا دے۔ بھائی جان ہوݨی دی مووی ہے شکنا چیمہ دے کٹھے، ٻہوں ہی ہٹ تھئی ہے اور ہݨ ٹائم بھائی جان ہوݨی اپݨی شوٹنگ وچ ریڈی تھی ڳئے اور تساں ݙیہدے پئے ہوسو بھائی جان ہوݨی اپݨا ایکٹ کریندے پئے، ٻہوں ہی اچھا ڈانس کریندے اور ٻہوں ہی بریلینٹ انہیں دی ایکٹنگ ہے۔ ایندے نال ہی ساݙا اڄ دا ولاگ ختم پئے کریندے اور ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور بیل آئیکن ضرور دبیسو تاکہ ساݙے چنڳے چنڳے ویڈیو تہاݙے کول پہنچ سکے۔